هلتکی ملما پلا مکان دے، هلتکی ملما پلا مکان دے، شبی معراج کے اللہ مختم جانان دے، هلتکی ملما پلا مکان دے، هلتکی ملما پلا مکان دے، راغ جبریل پہ احترام، اللہ پتا وائی سلام، اللہ پتا وائی سلام، مولا دی غواڑی مارا وڑے دا فرمان دی، ہلتے کی مل ما پلا مکان دی، ہلتے کی مل ما پلا مکان دی، شبی معراج کی اللہ غفتے میں جانان دی، ہلتے کی مل ما پلا مکان دی، ہل تک مل ما پلا مکان دی، روال پہ حکم دا جلیل شو، خادم پلار جبرائیل شو، خادم پلار جبرائیل شو، دا پرشتو ورتا سلام پہر اسمان دے، ہل تک مل ما پلا مکان دے، ہل تک مل ما پلا مکان دے، شبی معراج کی اللہ غفتے میں جانان دے، ہل تک مل ما پلا مکان دے، ہل تک مل ما پلا مکان دے، جبرائیل ویل حضور تا، وزر می سوزی کزم پورتا، وزر می سوزی کزم پورتا، جبرائیل پاتی شو محبوب دارا روان دے، ہل تک مل ما پلا مکان دے، ہل تک مل ما پلا مکان دے، شبی معراج کی اللہ غفتے میں جانان دے، ہل تک مل ما پلا مکان دے، ہل تک مل ما پلا مکان دے، وکڑا سوال نا دو ماتو، محبود پاک رب العزات، محبود پاک رب العزات، اللہ ویل امت دیر ساسو پا مکان دے، ہل تکی مل ما پلا مکان دے، ہل تکی مل ما پلا مکان دے، ہل تکی مل ما پلا مکان دے، شبی معراج کی اللہ غفتے میں جانان دے، ہل تکی مل ما پلا مکان دے، ہل تکی مل ما پلا مکان دے، چیتو بگا لیکن آتونا دا پاک نبی کڑے سے پتونا، دا پاک نبی کڑے سے پتونا، پزل پرشوے دا مولا غنی سبحان دے، ہل تکی مل ما پلا مکان دے، ہل تکی مل ما پلا مکان دے، شبی معراج کے اللہ غفتے میں جانان دے، ہل تکی مل ما پلا مکان دے، ہل تکی مل ما پلا مکان دے، ہل تکی مل ما پلا مکان دے، محترم دا خکلے نظم ریکارڈ کرے شو الجلال اسٹوڈیو راموڑ کی، دلی کلام خصوصی فرمائش کرے دے جناب اسحاق احمد صاحب.